شب یلدا یا همان شب چله از کهن‌ترین جشن‌های ایرانی است که در آخرین شب پاییز به عنوان بلندترین شب سال با شور و شوق زیادی جشن گرفته می شود. شب یلدا یا شب چله درست مثل چهار شب سوری و عید نوروز یکی از جشن‌های ایران باستان است که از غروب آخرین روز پاییز شروع می شود و با طلوع آفتاب در اولین روز زمستان به پایان می رسد. شب یلدا چه قبل و چه بعد از اسلام در فرهنگ ایران جایگاه خاصی داشته و همیشه انگیزه برای دور همه اقوام دور و نزدیک دور سفره پربرکت محسوب شده است. موضوعی که زمینه ارتباط بیشتر و پیوند محکم در خانواده ها را فراهم می کند. در آستانه شب یلدا شور وصف ناپذیری بین خانواده های ایرانی به پا می شود، چرا که می خواهند خود را برای این شب آماده کنند. بیشک خرید آجیل و میوه های همچون هندوانه و انار از نخستین کارهایی است که ایرانی ها در این شب می دهند. الان من پیش شما بیان می کنم که چرا شب یلدا به این اسم معروف است. یلدا به معنای زایش زاد و تولد است. ایرانیان باستان با این باور که فردای شب یلدا با دمیدن خورشید تابش انوار ایستی بیشتر و روزها بلندتر می شوند. آخر پاییز و اول زمستان را شب زایش مه یا زایش خورشید می خواندند و برای آن جشن بزرگی برپا می کردند و به همین دلیل به ماه دهندی به معنای روز می گفتند که ماه تولد خورشید بود. اب حاضرین محفل کے لیے اس کا اردو ترجمہ پیش خدمت ہے. یلدا کی رات یا چلے کی رات جیسے چہار شب سوری اور عید نوروز ان میں سے ایک ہے. قدیم ایران کے تہوار یہ خزاں کے آخری دن کے غروب آفتاب کے ساتھ شروع ہوتا ہے اور موسم سرما کے پہلے دن کے طلوع آفتاب کے ساتھ ختم ہوتا ہے. یلدا کی رات اسلام سے پہلے اور اسلام کے بعد ایرانی ثقافت میں ایک خاص مقام رکھتی ہے اور اسے ہمیشہ دور اور قریبی رشتہ داروں کے اجتماع کے لیے ایک ترغیب سمجھا جاتا ہے. ایک مبارک میز بول ایک ایسا مسئلہ جو خاندانوں کے درمیان زیادہ مواصلت اور مضبوط رشتے کی بنیاد فراہم کرتا ہے. یلدا کی رات کے موقع پر ایرانی خاندانوں کے درمیان ناقابل بیان جذبہ پیدا ہوتا ہے کیونکہ وہ اس رات کے لیے خود کو تیار کرنا چاہتے ہیں. بلا شبہ تربوز اور انار جیسے میوے اور پھل خریدنا ان اولین کاموں میں سے ایک ہے جو ایرانی اس رات کرتے ہیں. اب شب یلدا کی وجہ تسمیہ بیان کرتی ہوں کہ یلدا کا مطلب ہے پیدائش اور ولادت. قدیم ایرانیوں کا یہ ماننا تھا کہ کل یعنی یلدا کی رات جب سورج نکلے گا تو آسمانی روشنیاں زیادہ چمکیں گی اور دن لمبے ہوں گے. وہ خزاں کے اختتام اور سردیوں کے آغاز کو مہر کی پیدائش یا سورج کی پیدائش کی رات کہتے تھے اور انہوں نے اس کے لیے ایک بڑا جشن منعقد کیا اور اسی وجہ سے 10ویں مہینے کا دن سورج کی پیدائش کا مہینہ کہا جاتا تھا. تشکر.